كمرلو ديرس عوري كم تبالي تقلال لازين السلة استوافر يكونن كوتاس كونيل كان نبرت هبت عدز لهم مورار معات تكالات كم مكاين كم جراجات كم عبيت فوقات دوكاتر انجينيرتات بزحات زلوا ابي ايثيوبيا انا ايرترا مالتي كل سي كوتا الومينيو دبلع وي حدا نجر اين برنا كله بعلمه ياينير نعوجين يتنسو حجوز نجر سرحنت نعوز حجوز نجر تكالاتن عميس كان عيونها مبرار او حدا قام سطعي دحر بمسرته نزي حزب زي كاب قدم كزومتو يحسب زلازنبرو كله هافتن تكالاتنا ايرتراوياني كن إلو نحنا بزيت أمينا عريقنا ساتهم كل تكالات حزمه نعاتهم نمقياري النبرة نمزماتي قدم ما أسرت وين يزمتنا ري حزبي تناجيرنا تبلنا ولا حنت فتحنا جر يلا كله تجنزب تريفي نوعون مترافي كله زي هوتيلنا هنا هافتم متوجع عمت اللون كلت يعني كويشتم أخيباتات يجورو زي هوتيل زي منجست ورشوا نيريو كم يجورو تملشوا زيهم زي دك هاجر بزح زرباتات نيريو نرخو بينات الزرابات لكن كساب كم زي قوتي تم زوجنا نحن خمي قرنا نقدف نبرتنا نجزانا جزاء أصلنا يعني هنا إيرتراوي يعني قدم بهاي السلاسة تسرع هوتيل زي نحن نفلت نرنا معاسي مز خمهان ومعاسي حدقنا معاس يحزنا إنا نرنا بركم زمس أنا فلت نرى أنا سلمت هاي مخان مخفلت خير سل إيرتراوي دخون كنت رأينا عاد سمع عن دلو إيرتراوي سل دخونكم من خالص سلام يمكن أنا إيرتراوي سل دخونكم بقى هوتيلنا نبرتي كلنا مزرف يمثلنا أنا قد يفلم مسيح له نبرتي جزار صراح خوله ما نوابري يالله قد يفلم مسيح خورسنا أنا تعتبرت نورانا سلدقنا أمبر صريح ما يتريون مساتم بقى إنه خورسنا قالوا ولا حنت نعولنا إن نقومتون إحنا أنا خمت قناتات زريو نبرتنا كومون نتنا هنا منقصنا زعرقوا مسيرهم نستفرع نبرتنا دليل كان أتني صراحة اللقل في بوتاتات نحن زحازنا سلزنا نبرنا نطبو تانا نمحازي أب نقد بوتاون قدامنا تنيرنا أب سرح بوتاون قدامنا تنيرنا أب تنسرح البوتاون تأماننا تنيرنا نتن فابريكاتات كزرفو قبلو نتجزاوتي كوستو قبلو دائما بري محق إن منقستين هزبين يلوم طلعوا السبات زي كونوا نمخانهم عن نمسد زعمنا إيسي أقول على كل في الصمت نبرة أقبالي أنا بقندر ونطرح يكون مستجمري مصراغيو علامو وزح أيرد أكاني صاريقوم من كلنا أوصي يوم تعينت ربحة خمس ركب مودعته وقم السنداو ديو ويخا زكبونا تسترف النبرتنا السراحات زخون عينت زنقصاص نجارات موسادي هو يخال أيفلتن بحلف أبز مودعت هذا زرد أنا جن مسفرحيز تتحزي مسقوق إرتراوي موقع زلون إثيوبيا كم تويان زنسحو سجات تان حجرا ودحنتين إثيوبيا خوينهم زي كونس بتحق إذ قديات كبوت أنحو مسكرناتيو أبوان مسقوقون دحريون بكادرساتن مرحتن ويانه نمرساين مزماتن نبرتن حبتن إرتراوان أمريكتو أبتا لولاونتن ديمقراطينا بإثيوبيا اتبل متحفو أبقص 181 كلتن قبرو أسرات نتحق بمقلباب بخمس السعب شفاف فيلو قالي شوي ركب بوغني إرتراوان كبارورون كلو زخوانا بدل أي وردو من كبلا يخلن توساني كون يخون بر أبا فتسات مؤو بزح جيجاتات سنبوريو قالت دليت تقمي أفتسامتي نإرتراوان نفرار حقوبو يقبولو من بارهم قبو ناتوهبهم كبارورز قبوهم سبات ناترفو كبارورو زيب اللوم يبارورو 5 نبرو اتوم زبارورو نبرتهم كشوطن كلو توداديبهم بحسر واغا يغصلهم منبارهم صنيحو تقاليعو قلل على واتسبلصال إرتراوان كبارورون كلو فيلاتاتهم تكالاتهم كم زغصلهم ترازيغا كيترفز فلطيو يخون بر ناي حوحات إعادك أمرارحا زبزحو بحده وي بخالمس إرتراوان أبزت أساسر ونجل تحيلهم منبارهم بمستيات أبستسر حجزا زنبر بأمني أيد صوتن كم زبهال والحنت خجبرو زخلو أين ورم تاناي قبو حجي لهم دليكا بوليس لهم تصوعكا ياو تصوعكا زلو درجة هالودي يبلهم درجة نحرالكا
طابع ازاز يزاربك درجه تريبلك بوليس حيز نورمالي ابيت ما سرت اتوكا بركه درجه سلازيبلك عقم سلازيبلك نطابع ازاز هو ነገር ይብልካን እቲ طابع ازاز كله ወደ ትግራይ ጥራዩ طابع ازاز ናይ ፖሊስ ናይ ኩل ወረዳታት ይዝባሃል ናይ ኩل ወደ ትግራይ ጥራዩ እቲ ሬድዮ ዝሕዝ እቲ ቁልፍ ዝሕዛ ወደ ትግራይ ጥራዩ ዝላኣኹ ግን ኖርማል ፖሊሳት እዮም እሶም ኣምሓሩ ኮኑ ይኽእሉ ኦሮሞ ኮኑ ይኽእሉ ጉራጌ ኮኑ ይኽእሉ ኢትዮጵያውያን ግን ኩل ሰዓት ትግራዋይ ዝተባሃለ ታ ፖይንት ሜን ፖይንት ዝኾነ ቦታ ዶ ይሕዛ ድሓር ድርጅት ንሕራለካ نخلى ما وصي نبيني يزرار بكا زي أنت هاي مالتها اللهم خبرني بلكا تير تراوغ حدا نالبات كم حدريلو يهبي زي قبرو نجارات سيلن تهبي قانو أتليست سومن تصنعه لو مش تبغى أبصم نقاق على سبيل تلقى كلاي كاتبو سالساي يا تبرر بالعبانة جنزب دلالات اللهم هو نتم دلالة 25 تغفلهم نعم كا جنزب عقم ساب زلو هاني ساب كلتشح سرستشح شدشتشح ذاكل هيبم نخلت معلتم عدليا نسب زلنا جنزب نكب بانك نوصل قلب زبل زملو سلو قبو نهبول الآن نحنا الآن نبلاتنا خلينا نحلف مرنا عدنا نحن خصقنا الآن مرحبا يعني تقبو هابنا عدنا نخصقو لكن نحنا نبحما قبوتات نخاي وصلنا خمتم حواتنا مع رشحين 500 زلو بلات زبها البوتا ناونا خاين خيد بزح شجرات كابز زلنا لعل سلازخون ويتات بزح شجر سلازلو نحنا سابز خوين الناس قرب موصد خون نركب زبها لمر نعدنا نخصقنا لان نحنا علن لنا نخي ህዝባዊ ግንባር ኣብ ዝተፈላለየ መድረኻት ቃልሲ ተጋላባጢ ባህርን ጥልመትን ወያነ ንጎኒ ገዲፉ ንረብሓ ክልቲኡ ህዝብታት ኣብ ግምት ብምእታው ንናይ ሓባር ፀላኢ ብናይ ሓባር ቃልፅም ካብ ዝብል ቅዱስ ዕላማ ካብ ምትሓስ ከተማ ሽረ ክሳብ ምቁፅፃር ኣዲስ ኣበባን መላእ ሓርነት ኢትዮጵያን ኣብ መላእ ኢትዮጵያ ብዝተኻየዱ ዓበይቲ ውግኣት ወያነ ኣብ መካናይዝድን ከበድቲ ፅዋላትን ዝነበሮም ሃጓፋትን ድኻማትን ንምሽፋን ሰቡን ኣፅዋሩን ኣሰሊፉ እዩ ክሳብ ቤተ መንግስቲ 4 ኪሎ አዲስ አበባ ኣሰኒ ድማ ስልጣን ረኪቦም ወያኔ ብልዑል ሓገዝ ህዝባዊ ግንባር ስልጣን ኣብ ዝተቆፃፀረሉ እዋን ብህዝቢ ኢትዮጵያ ተቐባልነት ኣይነበሮምን ጥራይ ዘይኮነስ ካብ ዝተፈላለዩ ኢትዮጵያን ወገናት ሓያል ተቃውሞ ኣጋጢሞም ነይሩ እዩ ነቲ ዘጋጥሞም ተቃውሞታት ኣብ ምህዳእን ዝነበሮም ፀገማት ኣብ ምፍታሕን እዞም ኣብ 1998 ካብ መላእ ኢትዮጵያ ብግፍዒት ተሰጉ ልዕሊ 75,000 ኤርትራውያን ዓብይ ተራ ተፃዊቶም እዮም ወያኔ ኣብ ስልጣን ረጊኦም ንቕፅሉ ካብቲ ካብ 1991 ክሳብ 1993 ስልጣኑ ንምርግጋእ ሰላምን ምርግጋእን ዝብል ዝቆሞ ናይ ፀጥታ ሓይሊ ክሳብ ብረት ዓጢቆም ኣብ ኢትዮጵያ ሰላም ንኽሰፍን ወሳኒ ተራ ከም ዝተፃወቱ ናይቲ እዋን ሰነዳት ይምስክሩ حلفنايو صبوغ مس غربيتنا صبوغ لمعات تግራይ በአካል በገንዘብ እንዳደገፍና ግብር መንግስት صبوغ ንግብር ገዛውት ለና እኔ መኪና ላንጂ ኩሉ نحنا ግብርና መንግስት በደንብ ኣብ ለማዓት ወላ ዝሐወልት ለሕጂ ስራሕ ኩልና ከም ደቂ ዓዲ ኮይና ዘድል ገንዘብ ናይ ዓቁምና ነውጽ ነርና ማለት እዩ ኣነ ንማልባት ኣብ ዓደይ ኣብ ምድሪ ኤርትራ ኮይነ ትርፊ ክዛረበሉ ዘይኮነ ብዝኾነ መልክዕ ብዝኾነ ተሓሳስባ نيهاديك إذا هزب تريو وزلهم أبزي أبتو أمبر زقمة هزب مخانو عفي مليئة زارب أنا كومونيتي حالف النت سلازلني أبشك قرمانقستينا إيثوبيا نحنا نسألنا سلازوات أنا كنمرت نخيلنا أبا أمباسي تكومونيتي بزلو حالف النت زراريبو نحنا مسارحنا حجنا نعاتهم نرد إن حنقرينا بزبسينا مو وتأيدي كارد زلكم هي إثيوبيا سلزخانة بقبلة بزكاء المتن نهاديك حاجة سنجبر تزاري من الوسينا بعلاناتهم كوميونيتي نتمنى قصنا قديمات كوميونيتي بعلو بزوسنا يجين أبتز كتقلوا زنا برسعات إهاديك نحنا مريسنا أبتوهم بركنا أمتو دخلنا إزاي زقبنا حزبي كودا ኣብ ኢትዮጵያ የወደቅ ስልጣን ምስ ሓዘ ዝነበረ ጸጥታ ሽግራት ንምትሕግጋዝ ብመምርሒ ማለት እዩ ብመምርሒ ናይቲ ኣብኡ ዝነበረ ልኡኹን ብምትሕግጋዝን ንወሰ ከፍ ኤርትራዊ ምስ የወደቅ ተሓባቢሩ ኣብ ጸጥታ ምሕላው ክሰርሕ ከም ዘለዎ መምርሒ ተዋሂቦ ብዛዕሊ ደረጃ እዩ ሰሪሑ ዕጡቕ ኮይኑ ብረት ዓጢቑ ሰላምና ምንረጋጋዝ ዝበሃል ናይ ጸጥታ ሓይሊ ኮይኑ ሰሪሑ ኣብ ቀበሌ ተመሪፁ ናይ ምምሕዳር ስራሓትን ናይ ካልእ ምትሕባር ስራሓትን ከካይድ ጸኒሑ ውድበይ ቅድሚ ምሕጋዝ
ብዝበለፀ ንዓቶም ነይረ ዝሕግዝ ኣብ ምርጫ ግዜ ድጋፍ ብዙሕ ስለ ዝገበርኩ ኣነ ኣብኡ ድጋፍ ሓቡና ብዝብል ኣነ ንክንደይ ህዝቢ እንዳኣከብኩ ኣብ ኣዲስ ኣበባ ፍሉጥ ስለ ዝኾንኩ ብዙሕ ድጋፍ ኣውሂበዮም በዚ ምስ ኣውሃብክዎም እስኹም ህዝባዊ ግንባር ማለት ኢኹም ሓውና ኢኹም ሓጋዝና ኢኹም ኢሎም ብጣዕሚ የኽብሩኒ የዕጢቖሙኒ ከዓ ነይሮም እዞም ኤርትራውያን እዚኣቶም ነዚ ኢህወደግ ኣብ ስርዓት ምስ መፀ ዓብ በርኩተይ ነይርዎም ኣብ ዝተፈላለየ ክፋላት ሓደ ኣብቲ መጀመርያ እዋን ኢህወደግ ስርዓት ድሓዘሉ ነቲ ከተማ ንምርግጋእ ምስቶም ካልኦት ኢትዮጵያውያን ብረት ዓጢቖም ነቲ ስርዓት ናይ ምድልዳል ዓብዪ ኣበርክቶ ነይርዎም እዩ እንታይ ስለ ዝገበረ እዩ ህዝቢ ኤርትራ እንታይ ገይሩ ህዝቢ ኤርትራ ህዝቢ ኤርትራ ብዝያዳ ንህዝቢ ወያነ ኣዳራጅዩ ኣንከባኺቡ ዕብዩ ኣነ ብወገነይ ይፈልጦ እየ 34 ከለዉ ኣነ ኣብ ሜዳ ከለዉ ይፈልጦም እየ ኣነ من بين يعتقوهم من يبز درجات يبصحوهم من يمس علامات فاليتوهم مس مانم زي فالت نورو حيلتات كويم زياتهم أنا راح أذكركم مساريا بمرقاقات 480 طبنجة 20 شوعتن شقوط طيايت شحن 300 أكيبه حجي حندبتاوي بزي نفلطو من قدي سخاتكم نعنا تسقونا ياهم أزوم نايكم أمرار ذنبركم قديتا خويننا أيوخنا العلوكم يلوم بوغا بيلوم حانت نقر كيل عالكم تتالا مساي حجي حزيال له كاب زبع خالق زبع العاس زبع عدي بلا عيايله أنتلت إلى متى يالله خباه እንደገና مساعتون ህዝቢ ኤርትራ ኣብ አዲስ አበባ ድላዮም ብቀበሌ እንዳተሓባበረ ድላዮም ገንዘብ እንዳሃበ ኣብዚ መንግስቲ ኤርትራ ከሎ ኣብዚ የማና ኢዱኒ ወያኔ እንዳሃበ እንዲዩ ኣብዚ ደረጃ እዚ በፂሖም ኣብቲ እዋንቲ ንኣበርክቶ ኤርትራውያን ዝምስክር ብወያነ ዝተዋህበ ናይ ምስጋና ሰርቲፊኬት ድማ እዚ ስዕብ ትሕሶ ይርከቦ مسكر تساتفو ورقت كاب سنة 1991 كساب جنبوت 1993 أملاي سلامن من رجعن حيلي أبال كوميتي بمخان سلتي من رجعن سلامن هزبي كل زبركتكم مول على استواجعو مسكر ورقت مسجاناته وهيبكم الله دحرتي سلامن من رجعن زبل سلامن مسان استخايد وفري ኣብ ኢትዮጵያን ክካየድ ኣብ ዝተመደበ ምርጫ ወያነ ንኽዕወት ቅድሚ እዋን ረፈረንድምን ናጽነትን ኤርትራውያን ኣባላት ህዝባዊ ግንባር ከይተረፈ ኣባልነት ኢህወደግ ብምሓዝ ጎስጓስ ኣብ ምክያድ ኣብ እዋን ምርጫ ንወያነ ብምምራጽ ነቲ ዝካየድ ምርጫ ፊናንሳዊ ሓገዝ ብምሃብን ወሳኒ ተራ ተጻዊቶም እዮም ንኢህወደግ ንሕና ኢና መሪፅና ኢና ንሕና ይግባአና ንባር ክንመርፅ ፖለቲካል እንድሕር ዝረአ ኮይኑ ግን كمرات زي خلون بر كمرات خليهم بزبل نهي ودك حاجة سخون هزبي إرترا بمولنا مصدقنا مريضنا تعويتو مالتي انتهي ده أمو نحناس كابيو كالوت ويان شعبي عايز مرت صدلوا بدلوا تم صلاتي نزيهم كاين بمتى عين الداي تلقى فتشي مسامح كاسبي لنا أبتنا مريجاتات جزية مستبس حون بوزح قوسات إيه ودك نهعوت زكايد زنور سباتهم أب كله زجبر ناي قطبة حاجات جبر زنيحو ناي تجري لمعات محبر ناي محرر لمعات محبر ناي لو هزوش ناي روما زبهالو لكع أب قاليو بفلاي بعاء أنكترين كلها على العلتم يتبعون وفياتات جبر كم سنة كلها نرد دينا مالتهم بدحريو أتي مريجاتات مستخيدت ناي لمعات سرحات زبهال كابتن كلات ننات ناي لمعات سرحات اللون أبزون زم إرتراويان እዞም ሰብ ሃብቲ ንብሎም ዘለናን እዞም ኣብ መንግስታዊ ትካላት ዝሰርሑን ዋላቶም ብትሕት ደረጃ ዝነብሩን ዓበይቲ ደገፋት እዮም ዘበርክቱ ነይሮም Because of that, Eritreans mobilized on a massive scale to support EPRDF during the election campaign.
And in that election campaign, 45% of the deportees had voted in support of EPRDF. Nearly half of that population. ወያኔ ነቲ በዓላቶም ዝምስክርዎ ልዑል ኣበርክቶ ኤርትራውያን ብምኽሓድ ኣብ እዋን ምስጓግ ቀዳማይ ሚኒስትር ወያነ ነበር ናይ ጸጥታ ጉዳይ ኣብ ግምት ከይኣተወ መንግስቲ ኢትዮጵያ ሕብሪ ዓይንኻ ኣይተፈተወናን እሞ ውፃእ እንተይልዎ ብዘይ ዝኾነ ሕቶ ነቲ ትእዛዝ ከኽብሮ ጥራይ ዘለዎ ክብል ብብድዕ ዝተዛረበ የዓይናችሁ ቀለም አላማረኝምና ውጡ ካለ ኢትዮጵያ መንግስት መውጣት ነው ያለባቸው። የጸጥታ ሌላ ጥያቄ ሳይነሳ ከምቲ ልሙድ ጥልመትን ተጋላባጢ ባህርን መለለይ ባህሪ ወያነ ኮይኑ ደኣምበር ኣበርክቶ ኤርትራውያን ወያነ ታሪኽ ዝምስክሮ ዘይሕቅቕ ፍጻሜ እዩ። ብዜጋታት ንሰላም ኣብ ኤርትራ ዝተኻየደ መጽናዕቲ ከም ዘረጋግጾ ካብቶም ልዕሊ 75,000 ወያነ ዘባረሮም ኤርትራውያን እቶም 7 ሚእታዊት ኣብ ዘመተ ሰላምን ምርግኣን ንጥፋት ዝነበሩ 5 ሚእታዊት ኣባላት ሞያዋን ማሕበራት ኢህወደግ ዝነበሩ 6.8 ሚእታዊት ኣባልነት ኢህወደግ ዝነበሮም 19.6 ሚእታዊት ገንዘብ ብምውፃእ ነቲ ሰልፊ ዝደገፉ 45.2 ሚእታዊት ድማ ኣብ ግዜ ምርጫ ንኢህወደግ ዘድመፁ ምዃኖም ይዘነጽር። Not only that, but they were also allowed to participate in all the political activities in Ethiopia, including the national elections. So here we have evidence of that. Eritreans voted, for instance, and they supported EPRDF to the hilt because EPRDF was the one party that insisted that Eritreans had full citizenship rights. ወያኔ ነዞም ኣብ እዋን ምርጫን ወፍሪ ምርግኣን ሰላምን ዘበርከቱ ጥራይ ዘይኮነ ነቶም ኣብ እዋን ብረታዊ ቃልሲ ብኣካል ምስኦም ተጋዲሎም ግብኦም ዘበርከቱ ኣባላቶም ዝነበሩ ከምኡውን ቅድሚ ወያነን ኣብ ግዜ ኢህወደግን ኣባላት ጸጥታን ፖሊስን ኮይኖም ንሓያለ ዓመታት ዘገልገሉን ከይተረፈ ብምጥላም ኤርትራውያን ብምዃኖም ጥራይ ብዘይ ዝኾነ ሞሳ ግሒጦም ከም ዝስገቡ ገበሩ። ኣነ ብ81 ዓመተ ምህረት ተምሃራይ ነይረ ምስ ወላዲተይ ይቕመጥ ነይረ ተምሃራይ ነይረ ብ81 ዓመተ ምህረት ምስኦም ተጋዲለ ምስኦም ምስ ተጋደልኩ ያው ወኸለ ብዝብል ኮድ ንአዲስ አበባ ይሰድኒ ብስለላ ማለት እዩ ደርግ ተይወደቐ ካብ 81 ሰነ ጀሚረ እስካብ ፋይናል ጸላኢ ዝወድቕ ብስለላ ሰርሐሎም ነይረ እዚ እውን ምስቲ ዘሎ ናይቲ ጸላኢ ናይ ስለላ ማሕበር ብዙሕ ፈተናታት እናጋጠመና ብዘይ ምንቕናቕ ናብ ዓለም ተጋሩ ተይቆረዩ እንትኸድዕዎም ንሕና ኤርትራውያን ግን ብጽንዓት ተቃሊስና ኣሎም ኢና ኣባላት ተምሃሮ ዩኒቨርሲቲ ብምምልማል ካልእ ኣብቲ ዝድለ ናይቲ ቃልሲ ማሕበር ኣብቲ ናይ ጸላኢ ናይ ፕሮፓጋንዳ ስራሕ ኣብ ምስባር ብዙሕ ተራ ዝነበረና ሰባት እያ። ሰመረ ኣርኣያ በሃል ፖሊሴ ስለዚህ ንኢትዮጵያ ካብ 1958 ዓመተ ምህረት ክሳዕ ወያኔ ዝጥርዘኒ 32 ዓመት 4 ወርሕን ኣገልጊለ ስለዚህ ኣብኡ ክነብር ከለኹ ምስ ስድራ ቤተይ እየ ዝነብር ነይረ ኣዲኦም በዓልቲ ገዛይ ምስ 8 ቆልዑት ሓዲገያ የመፅየ ምንም ሓጢያት የብለና ትረፍ ንኤርትራ ንዖም ኢና ኣገልጊልና ንሕና ተሓጋጊና ክንጠይቕ ዝግበአና ነይሩ ናይ ህይወት ናይ ነፍሲ መስዋዕት ኢና ጌርናሎም ናጽነት 2 ዓመት ኣብ ናይ ጸጥታ ናብ ናይ ፖሊስን ኮይነ ሰሪሐ እየ ናይ ወረዳ ወንጀል መከላከል እየ ነይረ ኣዲስ ኣበባ ገበን ምክልኻል እየ ነይረ ፖሊስ እየ ነይረ ካብ ጸጥታ ቅድሚኡ ካድሬ ነይረ ድሕሪ ናብ ጸጥታ እትየምኒ ብድሕሪ ከዓ ናብ ፖሊስ እትየምኒ ብፖሊስ ስሩዕ ፖሊስ ኮይነ ይንቀሳቐስ ነይረ ብ86 ሕዳር እየ ተሰናቢተ ወረቓቕቲ እውን ኣሎ እዚ ኣበርክቶ ኤርትራውያን በዚ ኣብ ላዕሊ ዝተገልጸ ጥራይ ዝትረት ኣይኮነን። ወያኔ ኣብ ስልጣን ምስ መጸ ይኹን ቅድሚኡ ኣብ ዝነበሩሉ ከባቢታት ኣብ ህንጸት ኢትዮጵያ ብሞያ ንብረትን ገንዘብን እውን ልዑል ተሳትፎ ነይርዎም እዩ። ብቆጣዊ መንገዲ ከም ዝግለጽ ጸንሐ ዋላው ከዓ ኣብ በቲ ዝነበሮ ሞያን ክእለትን ኣብቲ ዝተፈላለዩ ናይ መንግስቲ ስራሓት ሓላፍነት ሒዙ ክሰርሕ ዝጸንሐ ብዝያዳ ግን ካብቲ ዝምድናታት ተበጊሱ ብሓልዮት ነቲ መንግስቲ እናተሓጋገዘ ኣፍራይነት ንምዕባይ ካልእ ክመፁ ዝኽእሉ ናይ ሽርሒ ስራሓት ብፍላይ ናይ ካብቶም ካብ ስልጣን ዝተወገዱ ሓደ ገዛእ ደርታ ዝነበሩ ንዓታቶም ኣብ ምክታልን ኣብ ምቅላስን ዝዓበየ ተራይ ነይርዎ። ኣነ ተስፋይ ወልደ ሚካኤል ይበሃል ቅድሚ 28 ዓመት ካብ ፖሊቴክኒክ ኢንስቲትዩት ባህር ዳር ተመሪቐ ብኤሌክትሪካል ቴክኖሎጂ ተመሪቐ ናብ ቴንዳሆ ልምዓት ሕርሻ
بإلكتريكال تكنولوجي سرح يسرح نيره أبزي 28 عمت نتنداه بزح سرحات سريحة عبيت جنراتورات تخير لهم نه مثلا مبرات بمرو أنا سريحة نيره كمون حلف يلو ناي والكاي سرح سرح نيره بحاتيرو بزحلف أوانات زحلفكو نابرا بتعم صبغي نيرو نتي أكبابو خانة نتي سرحال دنبرة لمعات حرشاون بزح استواصل غيره بدحريو أتي مريجاتات مستخيادات ناي لمعات سرحات زبهال كابتن كلن كلات نناتن ناي لمعات سرحات اللون أبزون زم إرتراويان إزوم سبهابتن بلوم زلنان إزوم منقستاو تكالات زسرحن والاتهم بتحد درجة زنوبرون عبيت دقافات يوم زور كتونيرو مكلبات مبرارن نبرت مزماتن قبل علتهم أب كتماتاتن حوس كتماتاتن زنبورو إرسوان ترايس تفتصم يكونن كابتم كاب إثيوبيا استسقول على 75 شح زيقاتات اتهم على 10 شح كاب قطرات تقراي بفلاي دما كورداتات معراب تقراي استسقو خينهم أب تمسكاري زي بلو روحو قطرات تفتصم زنبر زمتان قفعن كا بؤمتن زقدا دينيرو حواتي مسوفرو أنا خار سيكش بلالي لخيدا نيرو بس أوعيت مسيح خلنا تبكشنا بجك خدمتنا حزنا لنا قريبنا نبرتنا بملؤ ولا حرشاون كسعجن زم حضرنا اندا صحانا اندا وافرنا إنا نيرنا أنا زختام كيني أفتاق زخيني كل جزية نتن أخل زلوا حرشات زرانين بشقالي يخون بقالي يخون دا صعر كون دا صحوي أنا رح مسوقنا ياجين تخدي خيلون أنا نبغالي كيدا نرى تقرأ يا أو صامتة حجي أو خلقو سبعي قالي كيدو سبعي قالي مسكرة سلالتنا شعبية أخي كسل اللي أخمد أخيلهم ورحة تساقي مسي ورحة تساقي كأقولنا حموش تشح وحسان تيلهم دب حموش تشح وحس جري الجيران أنا عدي شدود النيلة مسي سكواري مسي مستري حزب إرترا نعوم دقفهم الأمر دوت أعمال كنا إحنا قين سويتنا مجمرتها تأثيرهم لحنا نعنا نعني لم تسوي عمنا نبرت كل شيء تعلم نبرتها توسداني هن نبرت كل شيء مش خاص إنالو حرشنا خاني بشقالو يكون بجنزب قرنا هنا أو سينا حجها الناس تسوي حين خنيلهم بقى جنزب تسافر أخن جنزب حزين من جنزب كايبنا كالتراتن مرحتن وياني نزوم بتقراي بحرشان موقاسن زنابورو زنابور إرسوان حرشيهم كحرسون كصهيون كعزبوهم دحر مصنح زرأتهم أمسواتن مأكلون كابتدخم زخرمولو شويت كي طعمو ككاب عدو قحيتهم نبرتهم من حرشيهم رح ريحهم ناب إرترا أبارروهم قدانو وصخم عج أفر وصيحو حجي خوصدنا مصباح خوصدنا مندالنا بفارحة صهينايو يترصهنايو وا أيترأيو اخلو خوينو اتدي تغوسيون طحشو وصي اخلي هنايو ملو اخلله تمالد ما شوت دخون يبلعنا اندالنا شوت عفن جمر كنبل مشلاوين ود عكر دبلو بصيحو غنو عاودوين تلقلق نسوني كاتيلكا او اخلو غزاي بملئتا نهبو كل ور غزار حازوسي انا يلق ازرلك تا غزار حازتاس بشلم تاغريفيا اتبهر ما دفتحنا يا تعاودنا مستلقلقي غزا شع اخمله سامسور زامد تفلطيا كم زامت ابزي انا طيبن كله نورت خلت غزا غريفا كل مناوريا غريفا يخلت زرع بملو غريفاتو داغشا قريبو عفونو مراي قريبو بربري مراي قريبو مشيلا خوغنا قريبو مسيالا او حتى نبرتا غريفا مسيالا اشيطناين غريفنا مسينا العالم سوالوا غريفات مسيا او عرا هجيره جمله هجيره كل مسيا حمشتش دشتب عري تحرجوا ما اقول جمل سنار كلهم تحرجوا ما حجي ولا مسقوقنا يترفناني الناس وتبنا استخلص لم تادي تطهي سقوم توسدكني غرات كني عولا لغرات كنا اوكسيا غرات بقديتا اينا طهينايو بقديتا انا اوكسينايو يحكون احنا بشقاله اوكسينايو بشقاله خاطينايو بقديتا እዞም ኣብ ገጠራት ትግራይ ዝነበሩ ኤርትራውያን ካብቶም ኣብ ከተማታትን ሓውሲ ከተማታትን ዝነበሩ ኤርትራውያን ብዘይፍለ ኣብ ኩሉ ንጥፈታት ናይቲ ክልል ልዕሊ ትግራዎት ኮይኖም ብገንዘብን ጉልበትን ልዑል ኣበርክቶ ዝነበሮም እዮም بورح ዝቁረጽ ኣሎ ነቲ ናይ ልምዓት ማሕበራት ተባሂሉ ኣኼባታት ብዓበይቲ ኣኼባታት ተገይሩ ሓገዝኩም ከተበርክቱለኩም ኣብ ዝበሃለሉ እዋን እውን ብሰፍሐ ሓገዛት ተበርክቱ ዝነበሩ ዋላ ካብቶም
ካልኦት ክፋላትና ኢትዮጵያ ኢልካ ተተዛረብካውን ምግናና ይመስለንን ዓብ ደገፍ እዮም ዘበርክቱ ነይሮም ሰነ ውህብቶ ትህቡ ኢሎምና ዓቕሚ ደለዎ ውህብቶ ይህብ እንዲኦም ድብሉ እቲ ውህብቶ ዋላ ሃብታም ከለኹ ሕጂ ኣነ ጤል እንድሕር ኢለ ኣይቕበሉንን ጤል ማስኺ ዓቕሚ ኽን ንኻልእ ክትግመቲ ብዕራይ ተስታይ ክትግመቲ ኣይንቕበሎን ይብሉኒ ናይ ሓወልቲ ኣኽሱም ኢሎምና ናይ ሓወልቲ ኣኽሱም ክትስራሕ ስለ ድኾነት ንሓወልቲ ባቃ ትህቡ ውህብቶም ምስ በልዎም ነዛ 100 ቅርሺ ይህቦም እምበኣር እዚ ደስ ኢልና ብዕራይ ብኣካሉ ከም ድሃብካ ብናይ ሓቂ ተሰሚዕና ውህብተኻ ከም 100 ንሪኣን ከም ብዕራይ ንሪኣ ኢሎም ኣጣቂዖምሉ ገለ ብዕራይ ክበኩም እየ ትብል ገለ ጤል ክበኩም እየ ትብል ገለ 5 ቅርሺ ትብል ከም ዓቕሙ ሰብ ብፋሪሓ ሂብዎም ደጉደለሎም የብሉን ሰብ ዋላ ሓንቲ ህዝቢ ኤርትራ ድገበረ የለን ብደዓሙ ብዕራይ ብዕራይ ጤል በዓል ጤል ኣብ ወፋያ ይወፊ ዋላ ለተወፊየ ኸማን እስኻ ክንዲ ዝትኽእል ኢኻ ብዝበሃል እውን ናይ ግድነት ከፍል ብግድን እውን ከፍል ዋላ ሕጂ ስጋዕቲ ማን ኸማን ኣብ ዕር ከፊሎም ዝመፅሉ ንኤርትራ እንድሕር ኮይኖም ኣብ ዕር ኣብ ሓታት ኤርትራ ከልኩም ተሓርዲኡኹም ንዓና ግን ስለምንታይ ትህቡና እምበኣር ኣነ ጤል እኽእል ድበለ ጤል ኣይኮንካን ብዕራይ ትኽእል ኢኻ እስኻ ወይ ከዓ ዝራብዕ ትኽእል ኢኻ ኢልካ ገዲድካ እውን ኣሎ እዩ ከወፊ ከለዉ ነወፊ ናይ ፅርየት ከፃርዮ ከለዉ ነፃሪ ገደባ ድበሃል ኣሎ ሰብኣይና ሰበይትና ተዓጢቕና ንግድብ ኩላ ግበር ዘለና ንገብር ሕጂ ዛ ካብዚ ሕጂ ዛ 3 ወርሒ እዚኣ ኣንበር ክንደይ መሳርሕቲ ነይሮም ምስኦም ምልሻ ነበሩ ሰብ ብረት ኣውርዱ ኤርትራውያን ብረት ኣውርዱ ኢሎም ብረት ኣውሪዶም ኣብኡ ስራሕ ክሪሞም ምስኦም ዝኳሽሕሎም ነበሩ ጦርነፍቲ ዝነበራ ክንደይ ሰብ ስራሕ ዝነበሩ እዛ ስራሕ እዚኣ ምስ መፀት ግና ሓለዋትና ጠፊኡ ገበን እንትርፎ ንጽህና ኤርትራዊ ምዃን ያኢ ገበን ኮይና بتعزمنوا بزيادة ورا نعم لا نحجز نيرترا هجرنا لا تكون مرابي رخينا أبعدنا أو يوم تخفيلهم وحرشنا أو تخفيلهم نحنا لما قلب دعامنا قلنا نجرب دعامنا سنكتنا بجدتها وعايز يوم كأني طيب لنا لو كل معلت قلم قلم الكن اليوم كمان معنا تحزنا أخيرا قلوات بهيلنا حرس إلنا حد زراوس لينجين قل زي أقول لي إلى أنت زاربنا نحن أيبلنا أنا الشعبيان دابلي أمبر من ذهبنا دجبرنا له دجبرنا له من قصنا يلون بدي كان إثيوبيا خنا قلقل بدي كا نلبعت خنا قلقل قلوتنا ممكن نجبر سقال حجي نعدنا نمن قصنا أنا دجبرنا له يبلنا حجي حدا قاودي قنا يدلنا نعاتهم جنا قلوتنا ديو جنزبنا ديو خاب دومزنا دا أبلو خاب جزانا تمالي ጨርቂ ገቲሮም ሩድኣና ክዳን ድዩ ገንዘብ ዲሎምና ገንዘብ ኣዋፂና ኢና ማለት ኣብ ገዛና መፅኦም ሃባና ንጥሩነት እንዳበልና ደቅና ብዝኸለው ንጥሩነት ንቀተልቲ ኣሕዋትና ንቀተልቲ ደቅና ሂብና ኢና መፂና ኤርትራውያን ኢኹም ክትራኸቡ ኢኹም ናብኣቶም ይብዝብል ይኾን እምበር እንታይ ደኣ ጌርናዮም ንሕና ሓገዝቶም ንሕና ወሃብቶም نحنا جنزب تولنا جنزب طيل تولنا طيل كفت تولنا خفتي اخلت تولنا اخل نهبدا انتاي تلا هنا نلخ نلمع عدم المعنا له ما كان شيء مركالي بلهم سلازي اذناي مسغاغ زبحال زل حجي نزيم ايرتراني زياتهم يوم مسغاغ زلو زيهم كم كاب سرعه هايله سلاسه اتحجم اب اثيوبيا امت صنحن اذا حجي زلو سرعه كا اذا هقل صنحو دغفكو صنحن
ስለዚ ዝተፈላለዩ ምክንያታት ክወሃቡ ይኽእሉ ኸውን ሕጂ ብሓፈሽኡ ግን የማናይ ኢድ ናይቲ መንግስቲ ኮይኖም ኣብ ኩሉ ኣገባባት ናይቲ መንግስቲ ክሰርሑ ዝፀንሑ ሕጂ ኤርትራውያን ጥራሕ ስለ ዝኾኑ እዮም ዝስገቡ ዘለዉ መራሕቲ ወያነ ብዘይካቲ ከም ዕላማ ዝሓዝዎ ምዝማትን ምርሳይን ንብረት ኤርትራውያንን ካብ ኤርትራዊ ዝነበሮም ራዕድን ምስቲ ዘካይድዎ ዝነበሩ ወራር ተደማሚሩ ልዕሊ 75,000 ኤርትራዊ ኣብ ሓደ እዋን ናብ ኤርትራ ምስጓግ መንግስትን ህዝብን ኤርትራ ብቁጠባ ክፃወሩ ኣይክእሉን እዮም ዝብል ሰንኮፈት ተሓሳስባ እውን ነይርዎም እዩ እንተኾነ በንጻርቲ ዝሓሰብዎ ህዝብን መንግስትን ኤርትራ ንዜጋታቱ ሓንጎፋ ኢሉ ብምቕባል እቶም ስጉጋት ንሃገሮም ዝያዳ ሓይልን ድርዕን ከም ዝኾኑ ብምግላጽ በቲ ዘጋጥሞም ዓበይቲ ጸገማት ከይተሰናበዱ ኩሎም በብዓቕሞም ዳግማይ ክጣየሱ ናብ ህንጸት ሃገር እጃሞም ንኽበርክቱን መንግስቲ ኩሉ ዝከኣል ከም ዘበርክት ገሊጹ ጥሜት የለን ባኒ 5 ቅርሺ ዋጋ ወረፋ እዩ ሓንቲ ባኒ ኣትወፅሖ ብወረፋ ያንሱ ለይቲ ሒዝካ ወረፋ ጥሜት እዩ ሓደ የለ እንጀራ የለ ጣፍ ስጋዕ 500 መጽሒ ዝበሃላው ንሕና ግን ከም መጸናያ ግን ብጣዕሚ ተሓጒስና ከምዚ ይመስለና እንጠቃል ኩሉ እቲ ህዝቢ ብሓንሳእ ሰዲድና እቲ ኢኮኖሚ ሓንቲ ባኒ ብ4 ቅርሺ መወስኻን ለይቲ ብሰልፊ ስለ ዘሎ ጠሚና ንኽንመውት እሞ ተዓዲ ንኽወሩ የሓሳባት መስለኒ ንደይ ኣነ ድብል በመጀመሪያ ደረጃ ሓደ ጦርነት ይባዕሉ እዚ ማለት ነቲ መንግስቲ ናትና መንግስቲ ብኢኮኖሚ ንምዕናው መጺና ኣብዚ ሽግር ንኽንፈጥረሉ ኣኾለና ንሕና ማሕወይ ግብርታት ገለታት ንዓድና ኩሉ ንከታተል ስቕ ዝብል የለን ዘለዎ ገንዘባኡ እነዚታት ንምድንቃፍ ኣብዚ መጺኻ ከኣኒ ስራሕ ምስኣን ነቲ ቤተሰብ ምብታን ንብረት ንምውሳድ ንስኻትኩም ወላ እኳ ብመራሕቲ ወያኔ ከም ስጉጋት ከም ጸገም ንኤርትራ ክትፈጥሩላ ትኽእሉ ተራእዩ ክኸውን ዝኽእል እንተኾነ ንስኻትኩም ኣብ ንኤርትራ ተወሳኺ ሓይሊ ኢኹም ስለዚ ኣብ ኤርትራ ኣብ ሃገርኩም ምስ ህዝብኩም ከም ብሓድሽ ህይወትኩም መስሪትኩም ምስ ስድራ ቤትኩም ኣብ ዝሓፀረ ዝከኣል ግዜ ከም ብሓድሽ ተራኺብኩም ኣብ ምህናፅ ናይ ኤርትራ ልዑል ተራ ክህልወኩም ከም ዝኾነ ንተኣማመን كتصبكم هاجر من يوم يخونوا كتصبكم هاجر سدرا بيت كدب